میرا یار میرپور دا، دلدار میرپور دا، میرا یار میرپور دا، دلدار میرپور دا۔ بڑی دھوم میرپور دی، بڑی دھوم میرپور دی، سوہنا شہر میرپور دا۔ سوہنے لوک میرپور دے، سوہنے شوق میرپور دے، مٹھے بول میرپور دے، مٹھے بول میرپور دے، ریساں کول میرپور دے۔ میرا یار میرپور دا، دلدار میرپور دا، میرا یار میرپور دا، دلدار میرپور دا۔ یو کے وچ رہندے نے، دل دے نے بادشاہ، گڈی سوہنی رکھدے، بندے نے او شہنشاہ۔ مڑ مڑ سارے، مڑ مڑ سارے او اک گل کہندے، ڈڈیال چلیے، میرپور چلیے، چکسواری چلیے، اسلام گڑھ چلیے۔ میرا یار میرپور دا، دلدار میرپور دا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او جگہ تساں پچھانو ہے، تے اسی تساں ڈڈیال آزاد کشمیر نی خوبصورت جگہ وچ اک جگہ اگر آخو ہے، تے غلط نہ ہوسی ہے۔ ادھر تساں تکو ہے تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی منگلا ڈیم نا۔ تے ادھر اے تساں تکو ہے، اے ہے پوٹھا بند۔ ادھر تساں پار پھرو ہے، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے پہاڑ ہی پانی۔ اور پانیاں دے درمیان اس روڈ تکو، اس جا ویو ہے جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ جسا منگلا ڈیم نا پانی اوپر چڑھنا، اتھے تساں تکو ہے، تے رونقاں لگی جانیاں ہیں۔ تے رونقاں اس طرح لگنیاں جسے جیری کاسے پہاڑ کی لگنیاں۔ ادھر تساں تکو ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پانی ہی پانی تساں کی نظر اچھسی آ، تے اور وچ تکو تساں، تے پانیاں نے وچ تساں کی نظر اچھسی جی کشمیر نا جھنڈا، تے اور پار تساں تکو تے پار تساں کی نظر اچھسی چکسواری، ڈڈیال، آزاد کشمیر۔ ماشاءاللہ، جوں ہی منگلا ڈیم نا پانی اپر چڑھنا جی، تقریباً 40، 36 تک جانا نا، تے اتھے رونقاں لگی جانیاں۔ جتھے اج رونقاں لگیاں نا، تقریباً روز ہی اس طرح دیاں رونقاں لگنیاں۔ لوک بڑے دوروں دور اتھے اچھنے گھومنے تے پھرنے واسطے، انجوائے کرنے واسطے۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ باقی اساں اتھا بیٹھے ہاں، ویو کی انجوائے کری رہے ہاں۔ تساں تکو ہے جھنڈے شنڈے اتھا لگے، تے باقی اے تساں ایریا تکو ہے منگلا ڈیم نا، تے او پار تساں تکو ہے جھنڈا لگا منگلا ڈیم نے ایریے وچ۔ ماشاءاللہ ویو جیہڑا ہے جی او تے بہت ہی خوبصورت ہے۔ تے ساڑے نال چاچا ہوری موجود ہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام، کیا حال ہے سر، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا نام ہے ماڑے چاچے نا؟ محمد اشرف۔ کے جا سوں؟ پوٹھا جی۔ پوٹھا نا؟ پوٹھا۔ چاچا۔ اے ڈیم نال ہی ہے تھوڑا جہا پر۔ ڈیم نال ہی ہو۔ جی، اور خیر خیریت ہے؟ اللہ شکر۔ ٹھیک ہو؟ تے کئی ڈھوکے نے ہو؟ پوٹھے شیر۔ پوٹھا شیر تے بڑا محلہ ہوئی گیا، کیا کوئی ڈھوک شوک؟ اے ڈھوک ہی ہے، پوٹھے شیر جیسی ہے۔ اچھا، مین ہی ڈھوک۔ مین ہی ڈھوک۔ تے چاچا، اے باؤ ہے کہ پوٹھا شیر کی کتنے گھر ہے؟ تقریباً پوٹھے شیر کی 150، 250 گھر ہوسی۔ اتنا ہے، 200، 250۔ تے کتنے کوئی ڈیمیج ہوئے اس منگلا ڈیم کی وجہ سے؟ سارے ڈیمیج ہوئے، پوٹھا شیر جا بڑا گراں سی، ڈیمیج ہوئے۔ اساں اپر زمیناں سوں کوئی پلاٹ اساں کی ملے جی، جانی بنی۔ جی۔ اتھا مکان بنائے۔ اس طرح بندے کھرلی ملی گئے نا جی، ایک جگہ نہیں۔ تے باقی یہ بہت سارے کی گھر ہی ڈیمیج ہوئے؟ ہاں، سارا کچھ ڈیمیج ہویا۔ 12/45 چ ہویا یا 12/50 چ؟ 12/45۔ تے تساں اتھے ہی رہ رہے ہو یا؟ نہ، باہر اساں مکان باہر بنائی ہوئے۔ باہر بنائی ہوئے نا؟ اتھا ہن پانی آئی گیا نا جی، اے پانی جیڑا ڈیم والا، اے اتھا آئی گیا ساڑے جی پرانے مکان سی، انہاں وچ آئی گیا۔ اچھا، پہلی واری تساں گھر آیا پانیاں وچ؟ پہلی۔ تاں اس ویلے کیا صورت حال؟ پہلی وار نہیں، دو واری آیا۔ اے تاں ہن آیا نا، جس مطلب تساں اتھوں اجڑے ہو۔ اجڑے ہاں تے اس تو پہلے دو واری آیا اتھا پانی۔ اس ویلے کیا پورا نہیں سی۔ جی۔ کیونکہ ساڑے مکان جیڑے 1243 نے وچ نے، اتھا نہیں سی آیا۔ جنوں جیڑا ہے نا، اے چھلاں چھلاں نال اتھے چڑھ گیا، چلا گیا۔ اس ویلے صورت حال کیا سی ہے، تے کیسا تساں کی لگا سی پہلی واری تساں اپنا گھر چھوڑیا، اجڑی تے اگے پچھے گئے ہو؟ تساں پتہ جس بندہ رہنا ہوئے نا، ایک پرندہ ہے نا، تو اس اپنا آلڑا بنایا ہوا ہے نا، تو وہ بھی بڑا اوکھا ہونا نکلیا۔ جی۔ پھر مجبوری نال نکلے نا جی۔ ظاہر ہے، اپنے اتھاں ساڑے گھر گئے، ساڑے گھر۔ قبراں گئیاں۔ قبراں گئیاں، سارے قبرستان آئی گئے، پیو دادے سارے پانی چ آئی گئے۔ جی۔ مجبوری نال گیا نا جی، وہ سوکھے نہ گئے۔ حالے تک ساڑی سیٹنگ نہیں ہوئی، کتنا عرصہ ہوئی گیا، سیٹنگ نہیں ہوئی حالے تک۔ جی۔ تے ہن جے پانی چڑھیا، کتنے عرصے بعد چڑھیا؟ اے اس تو پہلے اے ڈیم لگے ہن دو واری گیا نا، فل ہویا نا۔ جی۔ اس تو پہلے تے ہن تری واری آیا اے۔ جنوں ایتکی جیڑا نا بہت زیادہ آیا، نقصان ہویا۔ بہت بندے نقصان ہویا۔ اس واری کیا نقصان ہویا؟ جنوں اے نقصان ہویا، جنہاں بندیاں 43 یا 44 بنتے وی سن رہائشاں رہنے سن، پانی نہیں اچھنا پیا۔ جی۔ تے او بیچارے متاثر ہوئی گئے۔ تساں اے بانا چاہنے ہو کہ پچھلی وار جب پانی چڑھیا سی، او گھٹ چڑھیا سی؟ گھٹ چڑھیا سی۔ جنوں زیادہ چڑھیا؟ زیادہ چڑھیا۔ جنوں زیادہ چڑھیا۔ اے 12، 1.5 فٹ گھٹ ہے جی، 43.5 تو ہوئی گیا نا۔ جی۔ 43.5 فٹ ہوئی گیا۔ 1.5 فٹ کم ہویا۔ جیڑا انہاں نا 42، نہ، اے 41.5، 41.5 ہویا۔ جیڑے او لوگ اتھا رہی رہے سن، ظاہر انہاں مکان تے اگے پچھے بنائے ہوئے سن اپنے۔ کچھ بنائے، کچھ جیڑے غریب لوگ سن، معاوضے نہیں لبھے، تھوڑے لبھے، انہاں نہیں نہ بنے مکان۔ تاں پھر او انہاں ڈیرے پٹی تے کیپ کیتے نا۔ پھر او اپنے رشتہ داراں نے گئے یا؟ رشتہ داراں نے وقتی طور۔ کوئی اتھا ایسا سسٹم ہویا جے لوگ اتھوں گئے اپنے رشتہ داراں نے یا؟ گئے، گئے، دو چار گھر گئے۔ او مقامی سن یا کوئی؟ مقامی۔ مقامی سن؟ مقامی سن، ساڑے رہنے۔ تے باقی منگلا ڈیم نے کنارے جتنے بھی گھر آئے، انہاں کی رہائشاں وغیرہ آئی ہیں یا بند ہی ہے مکان؟ نہ، اتھا ہے نا، بندے ہیں نا، رہنے نا۔ ٹھیک ہے جی۔ رہنے نا، 45 چ، 45 تک گیا ہی نہیں نا پانی۔ جی۔ 45 تک انہاں تے رکھیا ہوا سی نا پانی، گنجائش۔ تے 42 پانی سی۔ دو واری آیا 42۔ ویسے تے بہت دور رہیا نا۔ اس وچ اس طرح آیا، جیڑے بندے نال رہنے سن، انہاں رستے تے کوئی نہ رہے۔ جی۔ گلیاں پانی چلے گئے، ادھر گئے۔ وہ اپنے رشتہ داراں نے سامان شمان چائی تے۔ ذرا بندہ اجڑی جانا، رستے وغیرہ بند ہوئی جانا، سارا کچھ۔ ذرا رستہ بند ہوئی جا، پھر بھی بندہ مجبور ہے نا جی، مجبور ہے، باہر نکلنے جوگا تو کونی ہے۔ جی۔ باقی یہ جب بند ہے، تے اتھے تساں روز اچھنے یا؟ ہاں، اتھے میں روز اچھنا، کیونکہ یہ بن بنتا ہوا اتھے دنیا اچھنی، اتھے بہنی تکنی، پانی نظارہ آیا، بڑا کھلی جگہ آیا، پانی اچھنا، کوئی پانی تکنے، کچھ جناب جی پریشانی نہ تکنے۔ پریشانی اس طرح آ کہ ساڑے مکان ہے تے اگے پانی جانا پیا، ہور زیادہ نہ آئی جا۔ ظاہر ہے، اتھا اچھنے پانی تکنے واسطے کہ پانی کس سپیڈ نال چلی رہیا۔ کس سپیڈ نال۔ تے اساں کی اپنی سپیڈ کتنی ہور تیز کرنی چاہینی ہے، تیز کرنی۔ اتھوں نکلیں۔ نکلیں گے، واہ۔ ٹھیک ہے یار۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سارے دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے، ہر اک دل نوں بھاوے۔ فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہووڑ یارانے۔ چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے۔ کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے۔ انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے ڈڈیال والے وی یو کے دے وچ وسدے۔ گل چلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی۔ اک اک مسجد سوہنی ایہناں چاواں نال بنائی۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ او خوشیاں دی کوئی کوک سناوے، کوئی دل دا درد وکھاوے۔ کسے نوں آون یاد پیارے، کوئی ٹر وطناں نوں جاوے، کوئی ٹر وطناں نوں جاوے۔ جدوں سورج ڈبن جاندا اے، گھر یاد مینوں فیر آندا اے۔ نال ماں دی یاد ستاندی اے، تے باپو چیتے آندا اے، باپو چیتے آندا اے۔ ہاں، میں سلطان مسافر ایتھے، او کوچ اتھوں کر جانا۔ لے کے پیار تساں نا سجنو، میں ٹر وطناں نوں جانا۔ جی ماڑے دوستو، بند نی تساں ویڈیو انجوائے کیتی ہوسی، اسی اساں کوشش کیتی ہے کہ ڈرون نی فوٹیج تساں کی چیک کرائی جائے۔ ذرا جا ویو بننا ڈرون پر، او الگ ہی بننا۔ بیک سائیڈ تساں تکنے سو ماشاءاللہ کشمیر نے وی جھنڈے اتھا لگے تے بہت ہی خوبصورت لگی رہے اتھا منگلا ڈیم نے کنارے۔ تے میں نا اتھا پوٹھا شیر نے اساں ایریا چ آئے ہاں، اور تساں پوٹھا شیر نا ایریا چیک کرائی رہے۔ ذرا اتھا مقامی بندہ ہوئے، او بہتر بائی سکنا اس علاقے نے بارے وچ۔ تے ساڑے نال موجود ہے جی ساڑے مقامی، ساڑے چاچا ہور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال ہے؟ خیر ہے جناب۔ صحت ٹھیک ہے؟ دعا کری کرو۔ ماشاءاللہ، رونقاں لوائی ہوئی نے اپنے علاقے وچ۔ ہاں، لگی گئی ہیں جی، تکو نا۔ چہل پہل ہوئی نا۔ ویو پوائنٹ بنی گیا اتھا وی۔ اے ویو پوائنٹ اس ویلے بننا ہے جتھے اے پانی اتھے اچھنا ہے۔ تے ویسے تے جنگل ہی ہے۔ ویسے تو وہ حساب ہی ہے نا۔ تے باقی اساں اتھے عوام کی چیک کرایا ڈرون نی فوٹیج وی۔ جی، جی۔ تے اے اساں ویڈیو ساری جو چیک کرائی ہے بند نی۔ صحیح ہے۔ دو سائیڈاں پانی ہے۔ ہاں۔ ماشاءاللہ اس طرح جا ویو بنی رہیا، او تے بہت ہی خوبصورت ہے۔ خوبصورت۔ اور عوام تکیا ہوسی اتھے کافی لوگ آئے۔ ہاں۔ تے اتھے ہی اساں نال ایک گراں نظر اچھنا ہے، جی، جی۔ پار۔ تے او گراں کیڑا ہے چاچا؟ او پوٹھا شیر ہی ہے نا۔ تے کوئی محلہ ٹوک؟ پوٹھا شیر ہی سارا انہاں دے پوٹھا بنگش۔ مڑی اے جیڑا پوٹھا بنگش اس نا، او پوٹھا شیر اس ٹوکاں دی ہے، سارے پوٹھے وچ اس نا۔ تے چاچا، بڑا پوٹھا، نکا پوٹھا، اس طریقے نال ہی ہے۔ تے اس گراں وچ لوگ جا سٹل اس طرح بسی رہے؟ نہ، نہ، تھوڑے دو چار گھر جیڑے نا، تھوڑے اپر گئے، کیاں تے انہاں دا گراں سارا پٹن گیا، پاروں پٹن گیا، سملا ساری پٹن گئی ہے۔ جی۔ یہ سارے نیو آبادی کچھ گئے ٹھی، کچھ تھوڑے جے اپر جنہاں جنہاں اپنی اتھا جگہ ہے، تے تھوڑے جے اپر گئے ٹھی، اتھا گھر گئے۔ تقریباً کوئی 30، 35 گھر ہی رہنا، تے بنو بنو جیڑے نالوں نال پٹن گئے۔ ٹھیک۔ پانی وچ جیڑے آئے۔ ذرا اے تاں زیادہ ہن لوگ جیڑے ہوسن نا، او تاں زیادہ یو کے ہی ہوسن۔ ادھے زیادہ یو کے وی نے، اتھا وی بے شمار نے جی۔ مکان نے، اے نیو آبادی اپر تک ساری بھری وی نے۔ کم سے کم 150، 200 گھر ہے، اتھوں ہی گئے نے، ترے لوکاں نے۔ ہائے ہائے۔ دانے لینے تو کونی، چلو پھر بھی اساں لائی تے چھوڑساں، ذرا پیسے دتے ہوئے نا۔ باقی کنے اساں اجازت، دعائیں تہاڈی خدمت وچ، اساں نئی نئی ویڈیو کے اندر حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔